تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 301. در این برنامه حبیب‌الله بدیعی، منصور صارمی و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 301 تک‌نوازان.